Bonjour mes élèves. Aujourd'hui, on va expliquer l'histoire. Ouvre page 3. On va lire. La nouvelle femme du papa de Blanche-Neige est une méchante femme. La seule chose qui l'intéresse, c'est qu'elle veut être la plus belle de toutes les femmes du pays. Autrefois, la nouvelle femme du papa de Blanche-Neige est une méchante femme. La seule chose qui l'intéresse, c'est qu'elle veut être la plus belle de toutes les femmes du pays. Qu'est-ce que ça veut dire ça? آخر حاجة قلناها في الباج اللي فاتت إن بلانش نيش مامتها كانت متوفية وباباها تزوج من إيه؟ من سيدة أخرى. طيب الباج دي بقى بتقول إيه؟ بتقول إن الزوجة الجديدة بتاعت بابا بلانش نيش كانت شريرة جدا، وكان الحاجة الوحيدة اللي تهمها في كل حياتها إن هي تصبح إنها تكون أحلى واحدة، أجمل واحدة عن كل السيدات بتاعت إيه؟ البلد. داكار؟ هقراها تاني. ريبيت ابري موا، يلا قولوا ورايا. La nouvelle femme du papa de Blanche Neige est une méchante femme. La seule chose qui l'intéresse, c'est qu'elle veut être la plus belle de toutes les femmes du pays. هي معانا الترجمة عشان تبقى عندكم. الزوجة الجديدة لملكة السلك، ملكة السلك اللي السلك اللي هي مين؟ بلانش نيج. تريبيان. كانت سيدة شريرة والشيء الوحيد الذي يهمها أن تكون هي أجمل سيدة في البلد. طبعا هنقرأ الباش دي تاني ونحفظ ترجمتها كويس، ولما نستلم البامفين إن شاء الله هنشتغل مع بعض الفوكابيلاري والإكزرسيس. أشوفكم المرة الجاية. أورفوار. إيه يا عبد؟ طيب.